بسم الله الرحمن الرحيم اللہ تعالی نا نام تے شروع کروں چھوں جے گھنو کرپاڑو مہا دیاڑو چھے والشمس وضحاها سوریہ نانے تینا پرکاشنا سوگن چھے والقمر اذا تلاها انے چندر نا جارے کے تے سوریہ نا پچھی آوے والنہار اذا جلاها انے دیوس نا جارے کے تے تم نے خوب پرکاشتی کرے واللیل اذا یغشاها انے رات نا جارے کے تے تینے ڈھاکی لے والسماء وما بناها انے آکاش نا تتھا تینے بناوانا والارض وما طحاها انے پرتھوی نا تتھا تینے فیلاوانا ونفس وما سواها انے جیون تتھا اے وشینا کے تینے درست بناویو فَأَلْهَمَهَا بُجُورَهَا وَتَقْوَاهَا پچھی تینے بدیا نے پرہیزگاری نی سمجھ آپی قَدْ أَفْلَحَ مَنْ زَكَّاهَا البتہ جینے تینے پویتر کری لی دو تے سفڑ تھےو وَقَدْ خَابَ مَنْ دَسَّاهَا انے جینے تینے رگ دوڑی نہ کھیو تے نشفر تھےو كذبت ثمود بطغواها سمود قومے پوتانی شرارت تھی جٹھاڑیو اذ انبعث اشقاها جارے کے تیو مانو سو تھی ودھو کم بخت اٹھیو فقال لهم رسول اللہ ناقة اللہ وسقیاها جیتی اللہ تعالیٰ نا رسول تیو نے کہیو کہ اللہ تعالیٰ نی اوٹڑی تھی انے تینی نا پانی نا وارا تھی ہوشیار رہو فَكَذَّبُوهُ فَعْقَرُوهَا فَدَمْدَمَ عَلَيْهِمْ رَبُّهُمْ بِذَنْبِهِمْ فَسَوَّاهَا فرید تیوے پیغمبر نے جٹھاڑیو انے اوٹڑی نے پگو کاپی ماری نا کھی جے تھی تیو نا پروردگارے تیو نا گناہوں نا کارنے تیو نا اوپر ہلکائی ناکھی پچھی سو نے برابر کری دی تھا وَلَا يَخَافُ عُقْبَاهَا انہیں تیو نو پیچھو لیوا تھی تے ڈرتو نہ تھی.